دوہاں ہتھاں نال کرنے آ پئے، ہوئی گئی شے، ہوئی گئی شے۔ داں نال کرو یا چواں نال کرو۔ پر صحیح کری کرو۔ ہاں۔ کیا کڈھسن سموسے؟ مولوی ہوراں نے سر برفی ہے اس کی۔ اچھا۔ نہیں، سویرے نا تساں می دو واری بلائی رہے ہو تھے سموسیاں واسطے مولوی صاحب، یاد ہے نا؟ ہن کھلاسو نے کھلانے؟ نہیں، سموسے تے ماسٹر ہور کھلائی چکے نا۔ پیسے ٹرانسفر نہ ہوئے جی، تے مولوی ہوراں نے سر ادھا کلو برفی آوے۔ پیسے ٹرانسفر ہوئی جاسن اج۔ تے جے تے فیر چاہ جیہڑی ماڑے سر ای میں۔ پیسے ٹرانسفر ہوئی گئے، چاہ تہاڈے سر ای۔ جے نہ ہوئی تے فیر مولوی ہوراں نے سر ای۔ فیر مولوی ہوراں نے سر چاہ نہیں، فیر برفی ہے نا۔ برفی ہے، مولوی ہوراں دتے پیسے تے ٹھیک ہے۔ کوئی دتا پیسے۔ ہن تساں کول آخری کیا ٹائم آ، کیہڑے جی بھیجنا؟ ہن بھیجنا ہے 2-4 منٹاں وچ۔ سرکار پہنچی جاسن، جے پہنچی جاسن 2-4 منٹ۔ ٹھیک ہے جی، اللہ سوہنے نے حوالے جی۔ سرکار بیہو نا۔ بس گڈی آ گئی ہن، اللہ نے۔ سموسے آکھے سے، صحیح گل ای۔ تساں نے طرفوں سموسے ہو گئے۔ ہوئی گئے جی۔ ہن تساں نے حصے نے آکھے وے تھے۔ گڈی آ گئی بس۔ تہاڈے حصے نے اساں فالتو منگایا نا۔ دراصل ہن تاں کوئی نہ۔ واقف راہیں لئی گئے۔ اے ولیمے جلے نا۔ اچھا، اچھا۔ ہاں، انہاں نوں سموسیاں نال کیا بننا؟ سموسے آ گئے۔ واہ جی واہ۔ سموسے آ گئے جی۔ واہ جی واہ۔ بقایا موڑو جی، ماسٹر ہن بقایا موڑو۔